تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 589. در این برنامه هنرمندان احمد عبادی و اسدالله ملک قطعاتی را در مایهٔ شوشتری اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 589.